The five stages of the Assyrian goodbye. Ne machen. Shokin noch ob shana hat mit gar. Ja, nach dem Tutti und nach der Jahrzeit. Na schau, stell dir. Tutti und schau einfach rein. Ob man kann ein Gajar hier in Land nach Sawa. Der Tutti und der Tutti kann sich dann noch. Brauchen da kau. Kau, das war da kau. Mit Bala hat die Kisno. Man muss leite Fez. Der kau. Was man schickle la Masloje. Facebook, ja, la pai Mustafa kis Facebook, Facebook. Facebook. Oh, مو دي الفيرست نيم دي خسي خشي برافو كان يا هوسبيتاليتي دي باش خشي خانا مو والله ترى نجوز هذا انت انا يا ماسا انت مخي خبرش قال واسا ما انا بيش تلا ميك اب ارتست اللي ما ميك اب ارتست وقور دي بيش سمار تمور شبل لي تعمل شبالة ده هو بسي مرحبا تيوتا جاتون الى جاتون سيبوتا قريبا دار ليش المدار ليش شوي لا إيجاب إخمالك ومدار جلدلة وشلامتا كلها وبريزة بريزة ها ما أخي انتخارت وانا يوماني قجيش نقمي والن صوت اشتم من لالي والله دخل انتخارت صارت بوخي بياذا شناو ايه خارلان يوماني دخل ابنال ايه